عزیزلردن کی، زحمت چکیبلر، بو گونلرده خدمتلرینی قویوبلار. هامیدان تشکر ائدیرم. ویژه آقای محموددن کی، بالاخره بو بستر یادگیرینی کل استاندا و تبریزده به ویژه فراهم ائدیب کی، عزیزلر مختلف زامانلاردا ییغیشیبلار و بیر-بیریندن اؤیرشیبلر. بیز ده بیر ان‌شاءالله خدمتیمیزدن استفاده ائدیریک. قراردیر من در مورد مدرسه‌ی کیفی دانیشام. طبیعتاً، اگر قرار اولا مدرسه‌ی کیفی موردینده دانیشام، اساساً طوری انتخاب موردینده دانیشاجاغام. چون مبنای مدرسه‌ی کیفی طوری انتخابدیر. بئله بیر دید کلی وئره‌جم، اگر علاقه‌مند اولسونوز، یادداشت ائله‌یه‌سینیز، حالا هر نه دئییر، صلاح بیلیر. بیر دنه ده فرم وئریله‌جک. وسط صحبتلری بؤلوبدن بیر دنه ارزیابی اولاجاق کی، اؤزونوزو تانیماق اوچون در بستر طوری انتخاب کی، بیزیم هانسی نیازلاریمیز واردی، اورادا دا ائله در عرض 10 دقیقه ائلیه بیله‌جه‌ییک کی، اؤزوموزو تانییاق کی، هانسی نیازلاریمیز واردی. قبل از اینکه وارد طوری انتخاب اولام، بیر دنه خودارزیابی‌یه ایسته‌ییرم دعوت ائدم سیزی. چون خودارزیابی ستون واقعیت درمان. وقتی طوری انتخاب دئییرم، یعنی واقعیت درمان. وقتی واقعیت درمان دئییریک، یعنی طوری انتخاب. البته، بیز جلسات کارگاهلاریمیزدا معمولاً اول لحظه با هم آشنا اولاریق. منتها مبنامیز بودور کی، بورادا هامی بیر-بیرینی تانیییر. کلاً کلاس‌های کیفی‌ده، کلاس‌های طوری انتخابدا افراد کی، بیر دنه کارگاهدا واردیلار، بیر-بیرینی گرک تانییالار. سن بونو تانیماسان، ممکندور مغزی مضطرب اولار و مغز مضطربده ده یادگیری اتفاق دوشمز. یادگیری او زامان اتفاق دوشر کی، کوچیکلرین ترس و اضطراب و استرس اولمویا. خب، قبل از، به اصطلاح طوری انتخاب، بیر دنه خودارزیابی. باخین، بیر اکثراً بورادا و غالباً مؤسسدیرلر و هامیسی زحمتکش، هامیسی ایشله‌ین، هامیسی پرکار. بعضاً گؤرورسن، آدام اؤزو اؤزونون یادیندان چیخیر. فقط ایشله‌ییر. سحردن آخشاما فقط زحمت چکیر. بو کی، اؤزومه بیر رسیدگی ائله‌یم، بعضاً غافلم. یئنه بو نمودارا باخین. حال، منفی مثبت، آینده، منفی مثبت. اؤزو گؤرون هارداسین. هره اؤزون گؤرسون هاردادیر. آیا من ایندی اصلاً حال ائله‌میرم، فقط آینده‌یه برنامه‌ریزی ائله‌ییرم؟ پول قازانیرام، بیر گونلریمه تفریحه گئده‌جه‌یم. پول قازانیرام، بیر گونلریمه قشنگ لباس گئیه‌جه‌یم. پول قازانیرام، بیر گونلریمه قشنگ یئیه‌جه‌یم. بو حالتیم وار. فقط آینده. آیا نه ایندی حالیم خوشدور، نه آینده‌یه برنامه‌م وار، نه حالیم ایندی خوشدور، نه آینده‌ده حالیم خوشدور. یا ایندی حال ائله‌ییرم. ایندی حال ائله‌ییرم. لحظه‌ی اکنونومدان قشنگ استفاده ائله‌ییرم. ولی برنامه‌م برای آینده یوخدور. بوداغی تانیرسینیز دا. بوداق بیر دنه شاهزاده ایدی. شاهزاده ایدی، بتر ناز و نعمت ایچینده، پری‌قویون ایچینده بؤیوموشدو. بیلمیردی اصلینده خوشلوق یان نمنه، بیلمیردی اؤلوم نمنه، بیلمیردی، نه بیلیم، قوجالیق نمنه. بیر گون بونو کالیسکادا دولاندیریردیلار، گؤردو بیر نفر مریض. سوروشدو: «بو کیمدیر؟» دئدیلر: «بو مریضدیر.» «مریض یان نمنه؟ آدام مریض اولار.» گئتدی بیر آز سونرا بیر نفر قوجا، «بو کیمدیر؟» «قوجا.» «قوجا یان نمنه؟ قوجالار.» گلدی کلاً تاج و تخت شاهینی اؤتوردو بوداق. اؤزو ایله بیر دنه مکتب گلدی. ییغیشدیلار او هندولار، او افرادی کی صاحب نظر ایدیلر، گلدیلر بوداغین یانینا. سوروشدولار: «بوداق، سنین معجزه‌ن نمنه‌دیر؟» دئدی: «منیم معجزه‌م بودور کی، او زامان کی بیر زاد یئییرم، فقط اونو یئییرم. او زامان کی فقط دانیشیرام، فقط دانیشیرام. یعنی حالیمدان آخری بهره‌بردارینی و استفاده‌نی ائله‌ییرم.» خب، حالا هئچ کیمیز بوداق اولا بیلمه‌ریک. بلی، بوداق ممکندور بو جور اولار. فقط ایندی حال ائله‌ییرم. بهترین حالت. اؤزوموزو ارزیابی ائله‌یک. من ایندی ده حالیم خوشدور. ایندی ده موهبت‌هایی کی واریمدیر. ایندی ده زندگانلیغیمدان لذت آپاریرام. و هم آینده‌مه برنامه‌م وار. بازنشسته اولاندان سونرا مشکلات مالی گلنده قاباغا بیلمم، بیلیرم کی، بیر اندوخته‌م واردی، بیر برنامه‌م واردی، بیر ایشیم واردی. پس بیر نوع در حقیقت بو خودارزیابی کی، بیز اؤزوموزو هاردا گؤروروک و خوب، اگر چنانچه شرایطیمیز محدود دئییل، خوب، طبعاً بیز اؤزوموزه برنامه‌ریزی ائله‌مه‌لی‌ییک. خوب، تئوری انتخاب نمنه‌دیر؟ یا الله. تئوری انتخاب دئییر کی، اساس تئوری انتخاب چرایی و چگونگی رفتاردیر. دئییر، بیز نییه رفتار ائدیریک؟ من نییه رفتار ائدیرم؟ نییه گلمیسینیز؟ نییه قولاق؟ من نییه دانیشیرام؟ فلان اوشاق نییه آغلاییر؟ ماماسیندان سود ایسته‌ییر، بیر ایسته‌ییر لباسینی عوض ائله‌سینلر. آقای گلاسر، مخترع تئوری انتخاب، بونا یئتیشدی کی، حالا ایندی گئدیریک دانیشیق. نییه بیز رفتار ائدیریک؟ برای اینکه نیازلاریمیز دئییر. نه جور رفتار ائدیریک؟ یا یاخشی، یا پیس. یا مسئولانه، یا غیر مسئول. یا مؤثر، یا غیر مؤثر. یا مسئولانه، یا غیر مسئولانه. دؤرد دنه حالتیمیز وار. خوب. خانیم عزیز، اگر اولدو، بونو من وورام، ها؟ من وورام. نه، نه، من گؤتورم. ها، زحمت. من وورام. یوخ، من وورام. خوب، بنیانگذار تئوری انتخاب آقای گلاسر. من سریع فقط سرفصلینی سیزه دئیه‌جم. اگر بیر زامان فرصت اولدو، بورادا بیز همکارلاریمیزلا 48 ساعت تئوری انتخابی آموزش وئرمیشیک. تمام همکارلاریمیز کی، بورادا واردیلار و مدیرلریمیز، کارمندلریمیز ایکی دوره، یک دوره تئوری انتخابی کئچیردیبلر. تئوری انتخابین دؤرد دوره‌سی وار. من دیپلم تئوری انتخابام. هر کیم ایسته‌یه دیپلم آلا، گرک دؤرد دوره ایشله‌یه و دؤرد دوره‌دن سونرا بیر دنه گئده گواهینامه آلا. بنیانگذار تئوری انتخاب گلاسردیر. گلاسر حدود 1965ده مدل ارائه ائله‌دی تحت عنوان واقعیت درمانی. در مقابل، در حقیقت، تئوری کی، گلاسر مطرح ائله‌میشدی، گلاسر بیر دنه اول شیمی‌دن قبول اولموشدو. گئتدی شیمی‌ده بیر دنه کارخانادا ایشله‌دی. سونرا گؤردو، ارضا اولمور. سونرا گئتدی روانپزشک، روانشناس بالینی اولدو. روانشناس بالینی گئدیر روانپزشکین یانیندا دستیاری ائدیر. گئتدی اونون یانیندا بیمارستاندا گؤردو، حال دئییل بیله‌سینه. بالاخره گئتدی پزشک و نهایتاً گئتدی روانپزشک. او زامان، زمانی گلاسرده کلاً فرویدیسم ایدی. فرویدون دیدگاهی نمنه اولوردو. حالا گلاسر گلدی، تازا بیر مدل، روانپزشکی نوینه ارائه ائله‌دی. فرقی کی، آییردی فرویددان اؤزونو، عمدتاً بو ایدی. فروید دئییردی، چون اینسانلار، آدملر بیماری روانی‌دیرلر، پس مسئولیت‌گریزدیرلر. گلاسر دئییر کی، چون اینسانلار مسئولیت‌گریزدیرلر، پس بیماری روانی‌دیرلر. بیزیم وظیفه‌میز به عنوان درمانگر بودور کی، کؤمکلیک ائله‌یک اینسانلار مسئولیت‌پذیر اولسونلار. مسئولیت‌پذیرین تعریفی نه‌دیر؟ مسئولیت‌پذیرین تعریفی بودور کی، من باشارام نه جور نیازلاریمی ارضا ائله‌یم. مشروط بر بو کی، اؤزگه‌نین نیازینا تعدی و تجاوز ائله‌مه‌یم. بیر دنه ده بویورون، بیر دنه ده. بیر دنه ماژیک وئرین، آبی، باشا من بیر دنه یاز. تئوری انتخابین نئچه دنه شاخه‌سی وار. واقعیت درمانی کی، هر کیم کی، تئوری انتخاب کئچسه، دیپلم آلسا، واقعیت درمانی کئچیرلر. واقعیت درمانی. ائله، مثلاً، تئوری انتخاب اگر بیر دنه گول اولسا، گولو نظرده آلیر. کاسبرگی تئوری انتخابدیر. گلبرگلری بونلارین بولاردیر. گلبرگلری، بیر گلبرگ، ایکی گلبرگ، اوچ گلبرگ، دقیقاً آلتی دنه گلبرگی واردیر. واقعیت درمانی نمنه‌دیر؟ کاربست تئوری انتخاب در سلامت روان. بیزلر به عنوان واقعیت درمانگریک. او روانشناسلار کی، بو دوره‌لری گؤررلر، تحت عنوان واقعیت درمانی کؤمکلیک ائدرلر اینسانلارا کی، سلامت روانلار اولسون. کیمین سلامت روان اولار؟ یک، واقعیت‌پذیر اولار. واقعیتی قبول ائله‌یر و مسئولیت‌پذیر اولار. باخین، بیر طرف هواپیمادان قورخور. واقعیت‌گریزی ائله‌ییر. هواپیما قورخمالی دئییل کی. ایلده ایراندا 35 مین نفر ایلده سفرهای ماشینده آدام اؤلور. تعداد افرادی کی، پیاده اؤلورلر، به مراتب بیشتر از هواپیمادیر. آمما هواپیمادان قورخور، واقعیت‌گریزی ائدیر. طرف مسئولیت‌گریزی ائدیر. من گئدیرم فلان کسین پارکینگین قاباغیندا ماشینیمی ساخلاییرام.